سیدہ طیبہ ام المؤمنین میمونہ بی بی فرمیندی اے، ادھ رات ہئی، میݙے گھر وچ سوہݨے محمد دی ذات ہئی، ستی ہوئی کل کائنات ہئی، لیکن میݙے محمد کنوں اکھیں وچوں ہنجواں دی برسات ہئی۔ میں ستی ہوئی ہاں، حضور تہجد دی نماز پئے پڑھدن۔ اچانک فرمائے نے، لبیک، لبیک، حاضر ہاں، میں حاضر ہاں۔ نصرت، نصرت، ہو گئی، تیری مدد ہو گئی۔ اتنی اچی آواز میݙے محمد فرمائی ہے، او میکوں گھاٹی نندر ہئی، میکوں جاڳ تھئی ہے، میں عرض سݨائی ہے، میݙا کریما، ادھ رات دا ویلے، ہر کوئی ستا ہوئے، ایجھے ویلے کہیں دے نال الیندے ٻیٹھو، کہیں دی مدد کریندے ٻیٹھو؟ فرمائے نے، براجز الاسلمی، اپݨے مرید راجز اسلمی نال الیندے ٻیٹھو، اتھوں ٻیٹھے ہوئے اساں اپݨے نوکر دی مدد کریندے ٻیٹھوں۔ سبحان اللہ۔ أین راجز یا حبیبی، قبلہ راجز کتھے؟ فرمائے نے، راجز بھاویں جتھے، میں محمد دی دید جتھ کتھے۔ فرمائے نے، راجز میں کنوں 298 میل دور ہے، پر میݙی نگاہ وچ ضرور ہے۔ سئیں، کیا ہے راجز کوں؟ فرمائے نے، مکے کنوں ٹریے، 2 میل دا پندھ کیتس، کافر پڄ ڳن، مار مار لہو لہان کیتے نے۔ جیڑھے ویلے وی واہ نسی نظری، سوا کملی محمد دی پناہ نسی نظری، اتھائیں ڈھٹھے تے آکھیس، اغثنی یا رسول اللہ، اغثنی یا حبیب اللہ۔ آہدے سوہݨے منہ والا، میݙے رب دی سونہہ والا، سئیں ہݨ منت لو ہا، میݙی امداد کیتے خود لنگھ تے آؤ ہا۔ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ۔ فرمائے نے، جیڑھے ویلے اوندی اتھاؤں فریاد آئی اے، منٹ کنوں پہلے میں محمد دی امداد تھئی اے۔